لسمه سپاره اتم رکو سوره نحل دویم رکو. لسمه سپاره اتم رکو سوره نحل دویم رکو. بسم الله الرحمن الرحیم. هو الذي الله اغذات انزل من السماء ماء آسمان نے اوبراخ کا تکڑ لکم استاسو دا پارا منه شرابون سکلو دا پارا و منه شجرون او لدینا ونی هم دی فیه تسیمون چه پا دی سرطاسو زناور سروی ینبت لکم بیه الزرع پا دی اوبو سر اللہ تاسو دا پٹھے رازرغون کرو والزیتون او زیتون والنخیل او کجور والعناب او انگوران ومن کل ثمرات او هر قسم میوے. ان فی ذالک لآیۃ لقوم یتفکرون بے شک پدے کے نخید دیان والو خلق لرا. وسخر لکم اللیل والنهار اغا مسخر کرستاسو دا پارا ورز او شپا والشمس والقمر نمر او سپوگمئی والنجوم او ستوری مسخرات بی امره دید پا حکم سرا تابیدی. ان فی ذالک بے شک پدے کے نخید لآیات لقوم یاقلون اخ قوم لرا سوکچ اقل لری. وما زرع لكم في الارض مختلفا الوانو آغا چه تاسو دے پارا پزمکا کے پیدا کرو رنگارنگ. ان فی ذالک لآیت لقوم یذکرون بے شک پدے کے نخدی یاد لرن کو لرا. وهو الذي اللہ غزات سخر البحر چه دریاب مسخر کلی تاکل منه لحما طریا چل دے سرطاسو تازہ غخ حاصل وی و تستخرجو منه حلیتا او لدین تاسو کالا راو باسی تلبسونا اغش تاسو اغنده و تر الفلک و تاسو گوره کشتی تمواخر فیه چو بسیری روانوی ولی تبتغو من فضله لپار دی چتاسو پدی سر خپل رزق تلاش کے ولعلکم تشکرون لپار دی چتاسو احسان امنے. وَأَلْقَى فِي الْأَرْضِ رَوَاسِيَا پزمکا کے لنگرون واچول انتمید بکم آدا چتاسو سر روان نشی. وَأَنْهَارًا وَسُبُلًا نهرنا او لار لعلکم تهتدون لپارستاسو لار حاصل کے. وعلامات وبالنجم هم يهتدون پر نخو سرا و پستور سرا دا خلق لار گوری. افمن یخلق کمن لا یخلق آیا آغا چس جوڑ کری دا سی سوک نشی جوڑا ولائے. افلا تذکرون آیا تاسو دیان نکوی. و ان تعدو نعمت اللہ کتاسو اللہ نعمت نوشمارے لا تحسوها تاسو بین وشمارے. ان اللہ لغفور الرحیم بے شک اللہ ضرور بخون کے مہربان دے. واللہ یعلم ما تسرون و ما تعلنون اللہ تا پتہ سچ تاسو پٹاوے و سچ تاسو خکارا کوے. والذین اغا خلق یدعون من دون اللہ چ اللہ نا علاوہ تبلنا کوي لا یخلقون شیئا دی خسنش جوڑا ولا وهم یخلقون و حال دا چ دی جوڑ کلا شوی دی. اموات غیر احیاء مردگان دی ژوندی ندی. وما یشعرون او دی تا پتہ نشتا ایان یبعثون پا کما ورز برا پورتا کی گو.